پنجواں امام آہدا، ایݙی تیز لٹ آئی۔ علی اکبر کوں برچھی لڳی۔ ساݙے پردہ دار علی اکبر کوں پئے روندے ہن جو جیندے دی لاش تے گھوڑے بھڄے۔ سید آہدا ہے تے کجھ نہیں لڳدا۔ بھائی جان، اڄاں ساݙے پردہ دار نوشاد دے ویݨ پئے کریندے ہن جو عالیہ دی جوڑی توں زین چھٹ۔ بسم اللہ بابا جی۔ لمبی فہرست ہے میرے بعد ذاکرین دی۔ بسم اللہ بابا جی۔ اڄاں عالیہ دی جوڑی کوں بھائی یوسف پردہ دار روندے پئے ہن جو عباس توں زین چھٹ ڳئی۔ اڄاں برقعے دے ویݨ مکے نہ جو علی اصغر نوں ترائے نوکاں والا۔ آوݨ والی ہر مصیبت پہلی بھلا چھڑیندی ہئی۔ آوݨ والا ہر ݙکھ پہلے توں وزنی ہئی۔ اڄاں برقعے دے ویݨ پئے ہوندے ہن جو علی اصغر نوں ترائے نوکاں آلا تیر لڳا ہے۔ جتنے بے اولاد ہو، جتنیاں میریاں بھیݨیں بے اولاد ہن، اللہ انہاں کوں ماتمی بیٹھے ݙیوے۔ اڄاں بے زبان دا ماتم مکیا نائی جو حسین دے ڳل تے 13 ضرباں۔ علی دی دھی راوی، بی بی آہدی ہے، میکوں بھرا دیاں 13 ضرباں اس ویلے بھل ڳئیاں جیلے کمینے نیزے نال میری چا۔ بانی سید امام حسین دا ذاکر ہے۔ اللہ زبان کلام وچ مزید اثر ݙیوے۔ میرا استاد بھائی بھی ہے، سادات دی نگری ہے۔ 45 اچ کثیر تعداد اچ سادات موجود ہے۔ بابا جی، بی بی دے چادر دے لٹیوݨ توں وݙا ݙکھ شاید، اتھے مومن حیران ہوندن بھئی بی بی دے برقعے نالوں کوئی وݙا مصائب ہے، کوئی وݙی مصیبت ہے جو غازی دی سیݨ دی چادر لٹی ڳئی؟ سید اس جملے دی معافی ݙیو، امتی جتنے ٻیٹھے ہو ہائے کرو، عالیہ دی چادر دے لٹیوݨ توں وݙا جرم، وݙا ظلم بی بی دے ہتھ روز۔ تہاݙی ہائے نکلی ہے، کناں دا مانی سا ہتھ ماتم واسطے اٹھے۔ ہتھ رجھے تاں ہن جو ماتم بند نہ تھیوے۔ انہاں ہتھ پچھے گردن ٻدھائن۔ بھئی ونس جو بیبیاں ماتم نہ کریسن۔ میرا بابا پڑھدا رجھے ہتھاں نال ہی بیبیاں پیشانیاں نال ماتم کیتا۔ ہتھاں رجھیاں نال وݙا ظلم ہے۔ نو بھراواں دے بے کفن لاشے۔ تے باقر بھائی، عالیہ دے ویݨاں تے پابندی، نہ مرضی نال آئی، نہ مرضی نال اٹھی۔ ݙیرے آلیو، قدیمی عزادار ٻیٹھے، آئی ہے تاں لباس کالا ہئی، زینب اٹھی ہے تاں رنگ لال۔ عدامت الثاقبہ دی روایت ہے، جتنی دیر میں خطبہ تے بند پڑھݨا ہئی نا، اتنی دیر تمہید کر کے شام دے بازار دا ہک ویݨ کر کے بھائیاں دے حوالے منبر کر۔ میکوں آکھا نہیں سکوں، شام دے بازار ہک سطر سݨاویں، پیر وارث شاہ صاحب دا حکم ہے، دے بھائی دا حکم ہے۔ وعدہ وفا ہو ڳیا، ڈھیر سارا سفر کیتے، سادات دے عزاداراں دے چہریاں دی زیارت ہو ڳئی۔ مالک بھائی دا سب وچھایا، تہاݙا سݨیا، ذاکرین دا پڑھیا، اپݨی بارگاہ اچ عبادت شمار فرمایا۔ سواریاں ݙتیاں نے بن پلاݨے اٹھ۔ شاہ جی، مجلس آئی بابا جی، پکی نہر تے۔ بابا عامر عباس ربانی مجلس پئے پڑھدے ہن۔ صرف انہاں محمل دا چڑھݨ لہݨ سمجھایا، مجلس ہی مک ڳئی۔ اڄ دے دور اچ ذاکر بن پلاݨے اٹھ تے چڑھنا، تساں حیران ہو کے ویہدے ہو، شاید تساں ݙٹھا نہیں۔ اگر بزرگ تائید چا کرن، اگر محمل اچ ہی مستور سوار ہووݨا ہووے، کم از کم چار بندے لوڑیندن۔ ݙو محمل پکڑیندن، ہک محرم رشتہ مستور کوں سہارا ݙیندا ہے، جیڑھا سوار کر کے آرام نال اٹھ اٹھیندا ہے۔ رجے ہوئے ہتھاں نال عالیہ سجاد نوں چڑھائے، رجے ہوئے ہتھاں نال عالیہ فضہ چڑھائے۔ تے جیلے آپ بچ ڳئی ہے، اللہ ڄاݨے نجف وچوں علی آیا ہے یا بقیع وچوں حسن آیا ہے۔ اکلھیاں نویل اٹھ، اس تے کدی کہیں مسافر سفر واسطے سامان نہیں لدیا، جس تے تیری تے میری سائݨ سوار ہوئی۔ اے اٹھ ہے بھورے رنگ دا، بی بی جو سوار تھئی ہے، بھائی فخر ہر اٹھ دی گردن نال گردن رلائس، اپݨی زبان وچ کوئی ڳل کیتس۔ بابا جی اٹھ رنے، جݙاں اٹھ رنے، عالیہ دا دکھ ودھ ڳئے۔ کسے مریض کوں پچھݨ ونڄو نا، او تکلیف ݙسیندی جا روندا ہے۔ کوئی ہمدرد بݨ کے آوے تاں ݙکھ ہمیشہ ودھدا ہے، وت مکدا ہے۔ کہیں دے ستھر تے ٹر ونڄو، پہلے او تہاکوں ݙیکھ کے روندن، وت آہستہ آہستہ غم کم ہوندا ہے۔ جݙاں عالیہ دے ݙکھ اچ حیوان رنے تے کوئی ڳل حیواناں نوں کیتس تے سارے حیوان رنن۔ اس ویلے استقلال دی ملکہ آہدی ہے، سجاد، توں امام ہیں، توں حیواناں دیاں ٻولیاں ڄاݨنا ہیں۔ اے جو اٹھ دی ڳل کرݨ نال سارے اٹھ رنن، ایہو تاں اچا ݙسا، آکھیا کے ہس جو سارے رووݨ لڳ پئے؟ آہدے پھپھی مبارک ہووی، تینوں امتیاں نہیں سنڄاتا۔ اللہ دے حیوان پہچاݨ ڳئے، ہر اٹھ نوں پیا آہدے، آرام نال اٹھائے، میری کݨ تے زینب سوار۔ میری کݨ تے علی دی سوار۔ بھلا، بھلا، بھائی باقر، 1600 میل دا سفر میری سائݨ بن پلاݨے اٹھاں تے کیتا۔ میرا بابا پڑھدا داخلہ شام، او آہدا مہینہ 30 ݙینہاں دا ہوندا ہے، 6 ݙیہاڑے اتے لڳے۔ ماواں بھیݨاں سیدزادیاں، بھاویں جو 8، 9 وڄے مجلس دا اختتام ہئی، شہر ہے، بھاویں 12 ہی وڄ ونڄن، مطمئن تاں ٻیٹھی ہوں جو کہیں دا بھرا ٻیٹھے، کہیں دا پتر ٻیٹھے، کہیں دا شوہر ٻیٹھے۔ کوئی دور توں ہی ہووے تاں سواری ہوسی۔ عالیہ شام دا سفر بھراواں تے پتراں دے قاتل۔ اگر شام بندے وائے نال ویندن، ڈائریکٹ ہی ونڄن نا، 4، 4.5 گھنٹے بندہ جہاز اچ ٻہہ کے جݙاں لہندا ہے تاں تھکاوٹ دا گلہ کریندا ہے۔ مسلسل 36 ݙیہاڑے بن پلاݨے اٹھاں دا پندھ کر کے او نہ تھکی ہوسی جیکوں مصلے توں دائیاں لہندی ہوسی۔ انیشا جی، 9 میل شام رہندی ہئی۔ انہاں قافلہ رکائے، انہاں پیدل ٹرائے۔ 9 میل کم از کم 15، 16 کلومیٹر بݨدن۔ اے پیدل ٹر کے ترائے ݙیہاڑے باب الساعت تے کھڑائے نے۔ گھنٹیاں والا دروازہ، 15 اذاناں میری سائݨ باب الساعت تے کھلو کے سݨیاں۔ جاڑا صاحب، تیری ملت اچ بہت بڑا قد، عالم دین ہن۔ او پئے پڑھن مجیشاں بازار شام۔ انہاں یوسف بھائی پڑھیاں، بھائی تفسیر 15 اذاناں۔ ہک وچ تازہ بابا نالین عباس زوار آئی شام دا۔ عزادار بھائی اٹھ کھلوتا۔ آہدے قبلہ، 15 اذاناں میرا دل نہیں منیندا جو علی دی دھی سݨی ہوسے۔ اس آکھے 70 بندے دا ساݙا قافلہ ہئی۔ ساݙے باب الساعت توں دربار یزید دے لڳن 13 منٹ۔ اڄ تصدیق کرو، ذاکر غلط پڑھدن، جھوٹ ٻولیندن۔ اتنا فاصلہ نہیں جتنا وقت۔ عالم دین ہئی، بڑا حاضر جواب ݙتس، پہلے رنے، آہدے عزیزا ذاکر گھٹ پڑھدن۔ وارث شاہ، انہاں دا جملہ میں ناں چا کے پیا پڑھداں۔ آکھے نے عالیہ 17 اذاناں سݨی۔ جیڑھے نمازی ہو جنہاں دی ہائے نکلی ہے، اس آکھے میں 15 تے مطمئن ہم، تساں دو اذاناں دا اضافہ کر چھوڑے۔ آہدن اضافہ نہیں کیتا۔ 15 اذاناں سݨیس باب الساعت تے، دو اذاناں سݨیس باب الساعت توں دربار دے ویندے ویندے۔ آہدے اگر فجر توں ظہر دی نماز دے گھنٹے ڳݨو تاں 9 گھنٹیاں دا فاصلہ ہے۔ آہدے عزیزا تساں 70 بندہ اڄ قافلے دی صورت اچ ہو کے اپݨے ڳئے نال موازنہ عالیہ دے بازار دا پئے کردے ہو، جݙاں زینب ڳئی ہے، 1 لکھ بندہ بازار اچ ڈھول وڄاوݨ، 6000 عورت نچݨ آلی آئی، لکھاں دا ہجوم آئی، مکاناں دیاں چھتاں مسکوک ہن، کوئی عورت نہ آئی جیندی جھولی اچ پتھر نہ ہووے، کوئی شام دی ایسی چھت نہ آئی جتھوں اڳ دے شعلے نہ ہوون۔ اور اے سفر علی دی دھی دا بازار دا۔ ڈھیر سارے امام حسین دے ذاکراں بڑے سوہݨے لفظاں اچ ڈھال کے پڑھے جو علی دی دھی انج طے کیتے جیویں میدان کربلا حسین اکبر دی لاش بی بی ٻہہ کے ٹری ہے۔ باقی سید ٻانہی ہن، میں تاں نوکرانی دا پتر ہاں۔ میں سیدزادیاں دے مصائب کدی سخت نہیں پڑھے۔ ہک اشارہ کرینداں۔ ڈھیر سارے امام حسین دے ذاکر ٻیٹھن، سامݨے راہ نہیں ملدا، پچھوں لوگ دھکے ݙیندے۔ وسدے ویلے دی میری سائیں دی کنیز ہے، نام جس دا ہندا ہے، ایدے نال بی بی وعدہ کیتا ہے جو توں وس پوسیں، میں اجڑ کے تیرے شہر اچ آساں۔ بی بی نوں فرمایا، جݙاں میں آساں، ہک مہربانی کریں، زمانہ تماشا ویکھݨ آسی، توں تماشا ویکھݨ بازار اچ نہ آویں۔ تاں اس بی بی دے قدماں تے ہتھ رکھ کے پچھیا، بی بی، میکوں کیویں پتہ لڳسی جو تساں شام آئے ہو؟ سائیں فرمایا، ہک اعلان ہوسی، پتھر مارو، باغی دیاں بھیݨیں آ۔ ترائے خط ہن شاہ جی، اس اعلان توں پہلے پڑھدے رہے۔ اور ہک کمیاں دیاں دھیاں یزید کوں لکھیا۔ سید دل ݙکھے، میکوں معاف کرائے، جتنے سادات ہن۔ ہک عورت لکھیا، اور مستند روایت ہے، مالی السبطین اچ موجود ہے، الدامۃ الثاقبہ اچ موجود ہے۔ بابا مرحوم پڑھدا، ہک کمینی عورت لکھیا، میں چھت پتھراں نال بھری ہوئی ہے۔ علی احد تے بدر اچ ساݙا بڑا نقصان کیتا ہے۔ اساں علی توں بدلے نہیں لے سڳیاں۔ قسمت نال اوندیاں دھیاں شام آئیاں۔ اڳوں تحریر اچ پئی لکھدی ہے، بازار اچ غیر محرماں دا رش ہے۔ اساں بازار اچ ونڄیے، سانوں شرم آندا ہے۔ او تاں تیری قیدݨ ہے، ساݙے دروازے تے آ سڳدی۔ آہدی ہے، میں پتھر مریساں۔ ٻئی آہدی ہے، میں پراݨے کپڑیاں نال اڳ لا کے بھا دے شعلے سٹیساں۔ ٻئی آہدی ہے، میں ابلدا ہویا پاݨی گرم کر کے۔ سڄ ڳئے بازار، اعلان ہوئے، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیں۔ ہر کہیں اعلان سݨیا، جیویں ہندا سݨائے، کہیں نہیں سݨیا۔ آرام پئی کریندی ہئی، آرام بھل ڳئے، پیراں تلوں زمین نکل ڳئی، اٹھی دوڑی محل دے دروازے تے لڳی آئی۔ ڈیرے آلے او در کھولݨ لڳی، عالیہ دی ملت یاد آئی، اپݨے آپ نوں آہدی ہے، نہ ویندی بازار، متاں زینب ناراض ہووے۔ اللہ اوئے ہتھ کھلیا ہے، بندہ کدی ماتم واسطے نہیں تھیندا، جیڑھے کلا کے پھر اوندے آہدی ہے، نہ ویندی بازار، متاں زینب۔ بھلا اوئے، میں تاں سمجھیا سیدزادہ عزادار تھک پئے ہوسن، میں نوکر ہر عزادار دا۔ جس بندے دی ہائے نکلی ہے بھائی جان، مجلس وچ ہر بندہ امیر نہیں ہوندا، سارے غریب نہیں ہوندے۔ میرے حصے دیاں سینکڑاں مجلساں اسے مثال تے ہو ڳئیاں۔ اڄ مجلس ہسمکھ ہے گھر ڄمیا۔ تہاݙا نوکر ہووے بابا جی، جیندا جرم نہ ہووے، پکا منہ کر کے نہ جھڑک ݙیوائے۔ ڳئے گزرے دور اچ نوکر نمک دا حیا کرن۔ ہک لحظہ کھڑی رہی، لحظے توں بعد دفع الباب ہویا، چار کنیزاں محل اچ داخل ہوئیاں۔ عتبہ نامی کنیز ہے، جیندے کھلے ہوئے وال ہن، تاں ہتھ نپیا ہے، نوکرانی جرات نال ہتھ چھڑا۔ شاہ جی ݙو قدم پچھاں ہٹ کے کھڑی، آہدی ہے، ہتھ نہ لا، تیرا شوہر ظالم ہے۔ آہدی ہے، زبان سنبھال کے ڳل کر، توں نوکرانی ہیں، بادشاہ ہے، جینوں توں ظالم آکھیا ہے۔ آہدی ہے، نالے جیڑھا جرم توں کیتے بھائی تنظیر، آہدی ہے، کم از کم تیری سزا قتل بݨدی ہے۔ زندگی پیاری ہوندی۔ آہدی ہے، بے شک قتل کرا، پر میں دلیل ݙینی ہاں۔ ہک لحظہ پہلے میں بازار چوں پئی گزردی ہائی، اعلان ہوئے، پتھر مارو، باغی دی بھیݨ آ ڳئی۔ ہائے کر کے رووݨ آلے، آہدی ہے، حیران آیاں، ہک پردے داراں دا قافلہ، کپڑے کالے، ہتھ ٻدھے۔ اللہ تہاݙیاں آوازاں تے رحم فرماوے یار۔ سیدات، میں نوکراں، اللہ تہاݙا ماتم قبول کرے۔ آہدی ہے، سیاہ لباس، ہتھ رڄے ہوئے آئے، ہر کوئی آہدا ہے، باغی دیاں بھیݨاں آئے۔ آہدی ہے، میں چہرے ویہدی ہائی، میں چہرے نظر نہ آندے۔ آہدی ہے، سیاہ لباس، دلیل نوں رد پئی کریندی ہے۔ آہدی ہے، سیاہ لباس غم دی علامت ہے۔ اڄ بانیان دے بھائیاں کالے کپڑے کیوں پائن؟ اے غم دی علامت ہے، سوگ دی نشانی ہے، کہیں دے بے جرم ہووݨ دی دلیل نہیں ہوندی۔ آہدی ہے، سیاہ لباس من ویندی ہے، غم دی علامت ہے، کتھوں دا قانون ہے؟ کڑی ہک آئی، قیدی ݙو آئے۔ آہدی ہے، پیو رکوع وچ رت روندا، اوندے پتر دے ڳل وچ رسی آئی۔ آہدی ہے، پیو پتراں دا جرم سنگین ہوسی، میرے شوہر دے ول مشترکہ بݨوائے ہوسن۔ بھائی کوثر متبادل لفظ ہووے نا، میں پردے نال گزر ونڄاں، دل ݙکھے تاں سید معاف کرائے۔ بھائی جان، آہدی ہے، تے میرے شوہر نوں ظالم آکھیا۔ آہدی ہے، کتھوں دا قانون ہے؟ رسی ہک آئی، پردہ دار چویٹھائی، وݙیاں چنیاں آئن، چھوٹیاں جھڑ پوندیاں آئن۔ آہدی ہے، پردہ دار جھڑدے آئن، عورتاں پتھر مریندیاں آئن۔ جیندے ہتھ ماتم واسطے آزاد ہوئے، آہدی ہے، پتھراں دی برسات آئی ہے، قافلے دی سزا آئی۔ اودا ناں زینب آ، اودا بھرا نیزے تے سوار آ۔ بھلا ہووے، بھلا ہووے سیدہ، میں نوکراں، ماں پیو دے نصیب ہو، جوان جیڑھے ماتم کر کے کروندے حسین تے عالیہ۔ میں نوکراں یار، ہر عزادار دا میں نوکراں، حسین تے عالیہ دا نام آئے۔ بابا دلیل آباد پیراں تلوں زمین نکل ڳئی۔ آہدی ہے، یقین ہو ڳیا جو میں لٹی ڳئی ہاں۔ آہدی ہے، دیر نہ کر، سپاہیاں نوں آکھ ونڄ کے یزید نوں آکھیں، تیری گھر والی قیدیاں نوں ملݨا چاہندی ہے۔ پھر تالی آلیو، زمانے دے بے غیرت نوں اطلاع ملی ہے۔ سیدات لوگ آہدن، شیعہ روندن، میں آہداں جیندے گھراں نوں کیویں ول ویندن۔ او جوانو، جݙاں سپاہی آکھے، تیری گھر والی قیدیاں نوں ملݨا چاہندی ہے، زمانے دے بے غیرت سر چائے، آہدے آخر او ملکۂ شام ہے۔ اگر قیدیاں نوں ملݨا چاہندی ہے، علیحدہ مکان خالی کرا، محل توں لے کے مکان تائیں قناتاں لوا، قالیناں وچھا، جیندے ہتھ ماتم دی لکیر ہووے، خون دی سیاہی نال لکھیا ہویا ہووے، بہانی دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں، ݙیرے آلیو مٹی تے ٻہہ کے رووے نہ بھیݨا۔ بھلا ہووے، میں نوکراں، ہتھ نہ جوڑو یار۔ فقط نتیجہ ایہو جو میں لوکاں نال زیادہ توں زیادہ اللہ پتراں دی زندگی کرے۔ بھائی باقر، اللہ اولاد نوں محشر روزگار بݨاوے۔ فقیر صاحب نتیجہ ݙیکھ کے سلام کرݨ لڳا۔ علیحدہ مکان، ست پوڑیاں جھکا ہے۔ اللہ بابے نوں صحت آلی زندگی ݙیوے۔ او جوانو، جتھے پوڑیاں پئیاں مکدیاں، پیو تے پتر ٻہہ ڳئے۔ ہک کالے چ 18 بھراواں دی رل پئی بھیݨ۔ بھائی سہیل، ہک دیوار دا آسرا لے کے علی دیاں ݙوہاں دھیاں۔ ہک کلیل ہے جیڑھی سائی کرسی چائی ہوئی ہے۔ 45 آلے سجاد تے عالیہ دے درمیان کلیل کرسی رکھ کے ٹر ڳئی ہے۔ ہندا دیاں نوکرانیاں، میریاں ماواں بھیݨاں سیدانیاں، ہندا دیاں نوکرانیاں ریشمی لباس پایا ہے، ہندا حریر والا لباس پایا ہے۔ او جوانو، بی بی نوں پتہ لڳ ڳیا، ایہا جا ہے جتھے مینوں نوکرانی ملݨ آوݨا ہے۔ کلیل کرسی رکھ کے ہٹݨ لڳی ہے۔ عالیہ بندھے ہوئے ہتھاں نال اٹھی ہے، لیکن پردہ دار دے سامݨے ہتھ جوڑے۔ آہدی ہے، مائیاں، منہ دیواراں کوں کر لو، کوئی نہ ٻولے جو میں زینب ہاں۔ ہر بی بی آہدی ہے، بازار آئے، پردہ نہیں آکھا، دربار آئے، پردہ نہیں آکھا، علیحدہ مکان اچ پردے دی کیڑھی لوڑ ہے؟ بی بی آہدی ہے، بازار اچ مینوں ڄاݨݨ آلا کوئی نہ۔ او ݙیکھ، ہندا ملݨ پئی آندی ہے۔ جݙاں میں وسدی آئے، میرے گھر جھڑ۔ بھلا وے یار، میرا بڑا ہتھ نہ جوڑو۔ وارث شاہ کربلا دے سرہاݨے ہوندے۔ میں تاں سمجھیا جو کافی دیر دی مجلس شروع ہے۔ عزادار تھک پئے ہوسن، ݙیوݨا فقط نتیجہ ہے۔ دعا منگو، کوئی وسدا نہ اجڑے۔ ڈیرے آلیا اجڑ ونڄے، پہچاݨݨ آلا نوکر نہ ہووے۔ عزادارو، ماتمیو، محل دا دروازہ کھلا ہے۔ شاہانہ انداز نال پہلا قدم دروازے توں ٻاہر آیا ہے۔ او جوانو، سیڑھیاں پئی لہندی ہے۔ یا سجاد نوں رستے تے رت روندا ݙٹھا ہے۔ لال دیاں کنیزاں آہدیاں، میں قیدی نال ٻلیندی ہاں۔ بابا جی، پہلی دفعہ اے روایت میں لیاقت دے جلسے تے پڑھی آئی ہے۔ سمجھ سواݨے میرے حصے دی باقر مجلس مک ڳئی آئی ہے۔ آہدی ہے، میرا دل آہدا ہے جو میں قیدی نال ٻولاں۔ لال دیاں کنیزاں آہدیاں، توں ملکہ ہے، او مجرم ہے، توں شہزادی ہے، او قیدی ہے۔ پٹھے ہتھ دا تماچا مارے، آہدی ہے، بکواس بند کرو۔ جیڑھا مجرم ہوندا ہے، او پاݨی روندا ہے۔ اے غیرت دا مریض ہے۔ اگر میں نہ ٻولیا، راہ راہ، حوصلے نال یاریاں بچیاں دا چہرے دا ماتم، او بھیݨاں دے نصیب ہووو۔ آہدی ہے، خبردار، میں عالیہ دی شاگرد ہاں۔ اے زمانہ، آہدی ہے، مینوں قرآن عالیہ پڑھایا ہے۔ علی دی دھی مینوں سمجھیندی آئی ہے۔ اگر مجبوری ہووے، عورت غیر محرم نال کیویں ٻلیندی ہے؟ او جوانو، دو قدم دور رک ڳئی ہے۔ آہدی ہے، قیدی، میرا سلام ہووی۔ تہاݙی ہائے نکلی ہے۔ غیرت سمندر دا بند ٹٹا ہے۔ آہدے، ہندا، میرا ہی سلام۔ امام دے لہجے اچ، او جوانو، اپݨا ناں سݨیا ہے، ایندے پیراں تلوں زمین نکل ڳئی ہے۔ آہدی ہے، قیدی، بازار اچ میرا واقف نکلا ہے، کجھ منگ میں تینوں ݙیواں، آکھیں تیرے زیور لہاواں، آکھیں تینوں وطن پڄاواں۔ سید سجاد آہدا، ہندا، گنہگار پئی بݨدی ہے، میں منگݨ آلا نہیں، کائنات میرے دروازے تے جھکدی ہے۔ ناراض نہ ہوویں، ہک واری وت سلام ولا۔ 45 آلیو، دو چار دفعہ نہیں، نو دفعہ ہتھ متھے۔ ݙسائے، سیداں دے سلاماں دی لوڑ نہیں، او تیرے ہتھ منگدی ہے۔ آہدی ہے لہا ݙیواں، سیداں دے مندری دی لوڑ نہیں، ایندے نال میرے پیو دی انگل آئی، او جینوں شام غریباں دی رات۔ میں نوکر بھئی کہ بھیݨ دے نصیب ہووے، حوصلے نال ماں پیو دے نصیب ہووو۔ تیݙیاں بھیݨاں تیݙیاں خوشیاں ویکھن۔ اے بچے انہاں دا جذبات، حوصلے نال ہتھ نہ جوڑو یار، میری نوکری ہے شامل ہے۔ ہتھ ٻدھے تاں حسین دی سکینہ، ہتھ ٻدھے تاں رقیہ دی جوڑی۔ انہاں بچیاں دا ماتم ویکھ کے بابا جی تساں روکیا ہے۔ اگر اجازت ݙیو، ہک روایت وارثاں دی۔ آہدن ذاکر سخت پڑھدن۔ سیدو، میں کدی بازار اچ سخت مصائب نہیں پڑھیا۔ فخر بھائی، امام نالوں گلر آئی، تیرا لوہے دا جگر نہیں، ہندا کرسی تے زینب، یا زہرا، سارے سب ماتم کرو۔ او جوانا، نوکراں دی کرسی تے سین، یا سیدہ، یا زہرا، آ میرا ٻاہروں مولا، انہاں عزاداراں نوں کھلاندا وے۔ بابا جی نوں اللہ صحت ݙیوے، اپݨیاں اوکھیاں حاجتاں منگ لوایا۔ نوکراں دی کرسی تے، شاہ جی سین مٹی تے، ہر ذاکر پڑھیا جو عالیہ توں تعارف پچھیا ہے۔ علمدار کربلا دا سفر مجلس آئی ہے۔ میرے اس جملے تے میرے حصے دی مجلس ہو ڳئی آئی۔ او جوانو، علماں دے درمیان کھلوتا، ہر ذاکر بھائی یوسف تعارف پڑھدا ہے۔ میں جملہ پڑھیا، میں کہ کرسی تے ٻیٹھی، اے سلام کیتا، بی بی جواب ݙتا۔ او میریاں ماواں بھیݨاں، سین دا لہجہ سݨیا ہے، ہندا توں کرسی چھٹ ڳئی، مٹی تے ٻہہ کے آہدی ہے، ہر کوئی ٻولے، ہک توں نہ ٻول، توں ٻولیندی ایں، میرا ہاں لہندا ویندے۔ آہدی ہے تیرا لہجہ اوندے نال رلدا ہے، جیندی ماں دا جنازہ۔ قریب نوں آہدی ہے، جلدی کر قرآن لایا۔ سے سارے ماتم کرو، قریب قرآن چایا ہے، 17 قدم دور آئی ہے، یا قرآن رہن چھوڑی ہے، عالیہ دے سر دا چکر لایا ہے، ہک ہک پارے چ آواز آئی، انما یرید اللہ لیذہب، آہدی ہے من ڳئی آں، توں زینب ہے۔ او بھرا گھن ڳئی آئی، جیندے چولے تیری ماں سیتے ہن۔ بی بی آہدی ہے، نہ روا میرے مکھ ڳئے ماݨ، او بھراواں دے جدا ساہ۔ مومن قبل ٹائم صاحب دا حضور واسطے مبارک شہباز۔